درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش، ہر ہند و جاگہ نشتگت، وش و دراہ و سلامت باتے، امروز بہاراں باتے، گم و گڑتی مگنداتے۔ شرپمنداں، اے ماڑی کہ مک انت، اے موٹا پیلس انت۔ و اے ماں کراچی ء کلفٹن ء نزیک ء انت۔ اے گپ ء شما درست زانت کہ کساس 372 سال ء پیسر یک شہنشاہے ء بزاں شاہجہان ء وتی شہبانک نورجہان ء مہر و محبت ء یک مزنیں محلے جوڑ کت۔ بوت کنت کہ شاہجہان ء نزا اے ماڑی ایوکا ممتاز محل ء مقبرہ یے بہ بیت، بلے سرجمیں دنیا ء تہا اے ماڑی مہر و محبت ء نشان و چیدگے۔ موٹا پیلس کراچی یک نامداریں ہندو مارواڑی باپارکارے شیورتن یا شیورام موٹا ماں 930 ء زمانگ ء جوڑ کنائینت و ایشی نقشہ ہندوستان ء نامداریں نقشہ ساز آغا احمد حسین ء چہ جے پور ء اتک و جوڑ کت۔ اے ہما مرد ات کہ ایشی ء کراچی ء نامداریں ماڑی ہندو جیمخانہ و کراچی چیمبر آف کامرس ء نقشہ جوڑ کت انت۔ اے ماڑی ء طرز تعمیر ء تہا مردماں مغلانی زمانگ ء طرز تعمیر ء رنگ و دروشم گندگا کئیت۔ شیورام موٹا اے ماڑی چیا جوڑ کنائینت؟ جتا مہرا تھاریں کسہ یے۔ اے ماڑی شیورام موٹا وتی لوگ بانک ء چہ مرگ ء رکینگ ء ہاترا جوڑ کنائینت۔ کسہ چوش انت کہ شیورام موٹا ء لوگ بانک اناگت یک انچیں نادراہی ء آماچ بیت کہ چہ طبیب و زانتکارانی زانت و زانگ ء ڈن بیت۔ بازیں درمان و دارواں ابید کہ شیورام موٹا ء لوگ بانک دراہ نہ بیت، گڑا طبیب آئی ء ہمے صلاح و سوج ء دئینت کہ اگاں نادراہ ہمروچ زر ء سارتیں گوات ء گوں وژنود بہ بیت، تہ الم ء دراہ و جان سلامت بیت۔ ایشی ء چہ پد گڑا شیورام ء اے کلات گونگیں بنگلہ جوڑ کنائینت۔ گوں مہر و محبت ء جوڑ بوؤکیں اے ماڑی ء تہا کہ آئی ء لوگ بانک جاہمنند بوت، چیزے مدت ء پد قدرت ء ہدا ء دراہ و سلامت بوت۔ آئی ء لوگ بانک ء جان سلامتی ء پد ہمے ماڑی ء تہا یک مزنیں جژن و میڑہے برجم دارگ بوت۔ ہمے زر ء سارتیں گوات ء کہ شیورتن ء لوگ بانک وش و دراہ کتگ ات، اے زر ء سارتیں گوات مرچی اوں کشیت، بلے شہر ء گندگی و دنز و دوتاں گوات ء آ تاثیر پشت نہ گیتکگ۔ اے ماڑی ء تہا بازیں یاتگار و گندھارا دودمان ء نقش و بت ہوں گندگ بنت۔ موٹا پیلس ء کل پٹ و پیشگاہ 18,000 اسکوائر فٹ انت۔ موٹا پیلس ء سرکاری نام قصر فاطمہ انت، بلے گیشتر انگت آئی ء موٹا پیلس ء نام ء زاننت۔ اے ماڑی قصر فاطمہ پمے ہاترا گوشگ بیت کہ مزنیں مدتے ء قائد اعظم ء گوار فاطمہ جناح ء اے ماڑی ء تہا وتی زند گوازینت و تانکہ ہمدا بیران بیت۔ اے ماڑی ء دیما سبزیں چمن و آبشاراں ماڑی گیشتر زیبدار کتگ۔